تازه‌ترین خبرهای تاجیکستان و جهان در برنامه اخباری آزادی. سلام، من مومین احمدی هستم. امروز 22 آگوست است. نظر به چند گزارشی برنامه. پارلمان تاجیکستان فرمان پرزیدنت برای تعیین کردن معاون اول رئیس بانک ملی را بررسی می‌کند. فردوس طالبزاده به جای جمال‌الدین نورعلیف داماد پرزیدنت به این وظیفه تعیین شده است. جاندارشاه یا بیگ محمد، مقامات تاجیک یک ساکن 49 ساله دوشنبه را از شهروندی تاجیکستان محروم و به افغانستان اخراج کردند. در قزاقستان قیمت خانه باز هم بالا رفته است. مردم عادی میگویند آرزوی خریدن خانه را از سر دور میکنند. حالا نرخ همه چی بالا رفته است. ثروتمندان بویتر میشوند و کمبغل‌ها باز هم نادارتر. شورای مجلسی نمایندگان تاجیکستان پیشنهاد کرده است که در جلسه آینده نامزدی فردوس طالبزاده به مقام معاون اول رئیس بانک ملی بررسی شود. جلسه شورا امروز در دوشنبه برگزار شده است. فردوس طالبزاده به جای جمال‌الدین نورعلیزاده داماد رئیس جمهور امامعلی رحمان به این مقام تعیین شده است. امامعلی رحمان پرزیدنت تاجیکستان او را روز 10 میون از مقامش برکنار کرد. سبب برکناری گذاشتن به کار دیگر گفته شده است، ولی با گذشت بیش از 2 ماه هنوز منصب نوی او معرفی نشده است. در صورت رد شدن نامزدی یک منصبدار در پارلمان با وجود فرمان پرزیدنت او امکان کار نخواهد داشت. در تاجیکستان هیچگاه پارلمان فرمان پرزیدنت را رد نکرده است. ادامه برنامه. مقامات یک ساکن 49 ساله دوشنبه را از شهروندی تاجیکستان محروم کردند و امر دادند که به افغانستان رانده شود. مقامات میگویند این مرد میرزاگل جانشاه شهروند افغانستان است که سالهای جنگ شهروندی به تاجیکستان آمده و با سندهای تقلبی صاحب شهروندی تاجیکستان شده است. خودش میگوید او بیگ محمد دولتف است و در تاجیکستان تولد شده است. علیشیر ظریفی و براد یوسفی قصه بحث برانگیز این مرد را پیگیری کردند. مقامات تاجیکستان یک مرد 49 ساله را که به گفته خودش نزدیک 30 سال در این کشور زندگی دارد دوباره به افغانستان اخراج کردند. این مرد خود را بیگ محمد دولتوف شهروند تاجیکستان، اما مقامات تاجیکستان او را اصلیشاه میرزاگل جاندارشاه نام میبرند. مقامات میگویند او در سالهای 90 غیرقانونی مرز افغانستان و تاجیکستان را عبور کرده در تاجیکستان با کمک نفر شناسنامه تقلبی دریافت کرده است، چیزی که این مرد در یک صحبت با آزادی یک روز قبل از اخراجش رد کرده بود. من در تاجیکستان در آبشیزهای گیپرزین زندگی میکردم. قطعی آدم های یک چند سال 8 سال 9 سال 10 سال در روی ما زندگی میکردم. باز کوارتیرنگ بودیم، قطعی زن منه دزرفشان بودیم. اینا دست کمینت فردوس ریش میگفتن که ای دنگره بود. در خونه ما چند وقت یک سال قریب زندگی کردیم. از سال 99 که نمیم خونه ما زندگی میکنیم. بیگ محمد یا اصلیشاه با خانم نوربیبی نعمتова ازدواج کرده است و صاحب 6 فرزند شده است که حالا تنها 2 فرزندشان در حیات است. وقتی که ما خانه دار شدیم 96 سال همین نام همین فامیلیا بود. ما همین دولت بیگ محمد بود. پاسپورت داشت. اینا 3 سال زندگی کردیم. 96 99 سال خانه را گرفتیم. این خانه در نامش کردیم. با اینا 10,000 با کودک دختر، این دخترم 10,000 با 2004 با دختر دارم. از سال 1992 اسناد زیادی دارد که شخصیت او را چون بیگ محمد دولتوف تصدیق میکند. حتی میگوید در ارتش تاجیکستان خدمت کرده و زخمی هم شده است. مقامات در سال 2019 این مرد را با جرم ساختکاری حجت‌ها، یعنی از راه تقلبی دریافت شناسنامه تاجیکستان به مدت 2 سال محکوم به زندان کرده، بعداً به قول خودش به افغانستان اخراج کردند. در افغانستان یگان کس نیافت بیچاره. همخی گشت در بین الملل ایستاد با داکومنتش کردن، با همون فامیل را گرفتن با داکومنتش کردن برایش کردن. او پس از دریافت سندهایی که شهروند این کشور بودنش را تصدیق نمی‌کند دیگر باره به تاجیکستان آمده است. با گفته حقوقشناسان اخراج پس از نزدیک به 30 سال زندگی در تاجیکستان و با شهروند تاجیکستان خانه‌دار و فرزنددار شدن زمینه برای دریافت شهروندی تاجیکستان با طریق ساده کرده میباشد.
пас чаро мақомот дар тӯли ин солҳо тақаллуб будани асноди ин мардро ошкор накарданд? дар Тоҷикистон ҳоло бештар аз 10 000 паноҳандаи афғонистонӣ ҳузур доранд, ки қисмати солҳои пеш ва қисмати дигар пас аз суқути ҳукумати пешини Афғонистон аз сӯи Толибон ба Тоҷикистон фирор кардаанд. ва хабаре аз Қирғизистон ки мисли Тоҷикистон дар Русия садҳо ҳазор муҳоҷир дорад. Президенти Қирғизистон Содир Ҷабборов ба Вазорати корҳои хориҷӣ, Вазорати ҳолатҳои фавқулода ва маъмурияти фурудгоҳҳои ин кишвар дастур дод, ки ҷасади 14 шаҳрванди фавтидаро аз минтақаи Ульяновски Русия ба Қирғизистон интиқол диҳанд. ҳамкорам Тоҳири Сафар гузориш медиҳад. 21 август бар асари бархӯрдани автобус бо мошини боркаш дар Ульяновски Русия 16 нафар аз ҷумла 2 шаҳрванди Русия ва 14 шаҳрванди Қирғизистон ҳалок шуданд. 2 мард ва 1 зани қирғиз ҷароҳат бардоштанд ва ба шифохона интиқол ёфтанд. рӯзи душанбе президенти Қирғизистон ба хешу ақрабои фавтидагон изҳори ҳамдардӣ кард ва ба ёди қурбониҳои ин фоҷиа 23 августро дар Қирғизистон рӯзи мотами миллӣ эълон кард. хадамоти наҷот мегӯяд автобуси хурди муҳоҷирон дар байни 2 мошини боркаш мондааст. Қурбоничбек Эркинҷонлулу, ҷияни яке аз мардони маҷрӯҳшуда, мегӯяд муҳоҷирони қирғиз дар 2 мошин озими марзи Русия бо Қазоқистон буданд. роҳ таъмир мешуд ва онҳо мунтазири боз шудани он буданд, вале ҳамин лаҳза мошини боркаш аз ақиб ба автобуси мусофирбари муҳоҷирони қирғиз бархӯрдааст. Эркинҷонлулу афзуд, ки бар асоси қонунҳои Русия муҳоҷирони корӣ ҷиҳати нав кардани муҷаввизи кор ва ҳаққи иқомат дар ин кишвар маҷбуранд, ки баъд аз муддати муайяне аз Русия хориҷ шаванду баргарданд. идомаи барнома. бунёди боғи хуҷ бо дастури президент дар ноҳияи Муъминобод баҳс барангез шудааст. чанд соли пеш Эмомалӣ Раҳмон, президенти кишвар, ҳангоми сафараш ба ин ноҳия ба ҷангалбонҳо супориш дода будааст, ки боғи хуҷ бунёд кунанд. пас аз бунёди боғ, раиси ноҳия дар пай эътирози додситон онро ғайриқонунӣ дониста қарорашро бекор кардааст. ҳамкорам Маҳмудҷон Раҳматзода тафсилоти бештар дорад. дар ин хорзор ҷангалбонҳои Муъминобод 1 соли пеш бо дастури президент боғи хуҷ бунёд кардаанд. ин навор ҳангоми шинонидани хуҷ гирифта шудааст. дар бунёди боғ тамоми мақомдорон иштирок доштанд, аммо пас аз 1 сол замини боғ боиси баҳс шудааст. боғи хуҷ 1 соли пеш дар 5 гектар замин бунёд шуда буд. боғ имрӯз ба хорзор табдил ёфтааст. барои бунёди боғи хуҷ худи раиси ноҳияи Муъминобод Лутфия Шарифзода қарор содир кардааст. баъди эътирози додситони минтақаи Кулоб аз болои қарори Лутфия Шарифзода худи раис қарорашро бекор кардааст. бу эътирози прокурори минтақа қатиштаги буд. сабаби ки дар ҳамон мавзеъе ки футбол шудаги буд сохтмони худсарона. ҳоло мақомот сабабро дар эътирози додситон ва сохтмони ғайриқонунӣ унвон мекунад. ин як сохтмоне аст, ки бояд обанбор барои боғи хуҷ мешуд. баъди баҳсу баррасӣ обанбор қисман тахриб шудааст. сармеъмори ноҳия мегӯяд як сабаби дигари бекор шудани қарор дар он аст, ки хуҷбоғ дар замини фурудгоҳ будааст. дар пунктҳои охири қарор дар бораи сохтани амборхона буд бошикҳои сароӣ ва хушк кардани вақте ки гап дар бораи ба ҳолати аввала ки меравад бошишҳои сароида сохтмони асосӣ кардан мумкин нест. сабаби асосӣ ба ҳолати аввала баргардонаш ҳамин аст. аммо дар ҷои хуҷбоғ аз фурудгоҳ хабаре нест. то шинонидани хуҷ ин макон сангзор будааст. баъди дастури президент дар ин макон шинонидани хуҷро оғоз намудаанд. ин ниҳоли меваи хуҷ аст, ки ҳамагӣ чанд дона хуҷ гирифтааст. соли 2021 президенти Тоҷикистон ба ҷангалбонҳо супориш дода буд, ки боғи хуҷ бунёд кунанд. аллакай дар ноҳияи Муъминобод як боғи хуҷ бунёд шудааст. ҷангалбонҳо мегӯянд, ки дигар намедонанд дастури президентро чӣ гуна иҷро кунанд. раҳбарияти ҷангал мегӯяд, ки барои пурра хушк нашудани хуҷ онҳо бо мошин обдиҳиро ба роҳ мондаанд. ба гуфтаи ҷангалбонҳо бо ин васила қарор аст хуҷҳои шинонидаашонро аз ин ҷо ба дигар макон баранд. дар ҷангалҳои Муъминобод 10 гектар хуҷбоғи нав бунёд ёфта, ҳоло 5 гектари он боиси баҳс шудааст.
ادامه برنامه با گزارشی از قزاقستان. در قزاقستان نرخ خانه تا رفت بالا می رود. سال روان نرخ هر متر مربع در تمام منطقه های کشور زیاد شد. بیشتر از همه بالاروی نرخ در الماتا، نورسلطان و قزلدره مشاهده شده است. همین گونه عملی شوی آرزوی هزارها قزاقستانی برای صاحب شدن به منزل شخصی خود باز هم کمتر شده است. همکارم زرنگیز نوروزشاه گزارش می‌دهد. بنا به پژوهش اینستیتوت سیاست جمعیتی تقریبا 37% اهالی قزاقستان بی خانه بودند. شماری آنهایی هم که توان خریدن خانه را ندارند تا رفت بیشتر می شود. سبب اصلی نرخ گران منزل است که امسال بیش از 40% بالا رفت. نرخ خانه در بناهای نو سالانه در اقتپه بیش از 32%، شهر نورسلطان قریب 28% و اوستکامنگورسک 26% زیاد شده است. ارزش خانه های کهنه در قزلدره 44%، اوستکامنگورسک 43%، تالدقرغان 43% و نورسلطان 41% بالا رفته است. با رقم بیوروی ملی آمار انورا موکایوا کارمند آژانسی اموال غیرمنقول باور ندارد. با گفته این میانرو خانه ها در محله های نچندان معروف نورسلطان خریداری زیاد ندارند و یگانه راه برای فروش آنها ارزان کردن نرخ است. این خانه فروش میگوید نرخ خانه در بناهای نو واقعا بالا رفته است، زیرا قیمت مساله ساختمانی هم افزوده است. آنها وابسته به خرج و بودجه خود نرخ میگذارند. مبلغی که پیشتر آنها برای ساختمان جدا میکردند حالا کافی نیست. قبلا خانه با مساحت 33 متر مربع را از شرکت کامفورت پلوس 11 میلیون قزاقی خریدن ممکن بود. حالا با 17 میلیون منزل با مساحت 36 تا 40 متر مربع یافتن دشوار است. با بالاروی نرخ خانه ها اجاره آن هم گران شده است. در نیم سال اخیر نرخ اجاره در قزاقستان 20% افزوده است. قزاقستانی هایی که از جمع آوری پول برای خانه خسته شدند میگویند اکنون عملی شوی آرزوی دیرینه شون باز هم مشکل تر شد. حالا نرخ همه چی بالا رفته است. ثروتمندان بویتر میشوند و کمبغل ها باز هم نادارتر. نفقه پولی به چیزی نمیرسد. نرخ خانه هر سال نرخ بالا می رود. هر سال تقریبا تا 1 یا 2 میلیون قزاقی بالا می رود. واقعا گران شده است. مثلا در کاستانه من 60,000 می سپاریدم. اینجا 150,000 پول اجاره می دهند. زندگی گران شده ایستاده است. یک سبب بالاروی نرخ خانه را به برنامه دولتی ایپاتک ربط می‌دهند که برای خریدن خانه قرضی با امتیاز پیشنهاد می‌کند. این طلبات به خانه را بالا می‌برد، ولی دست کشیدن از این برنامه‌های دولتی هم به گفته متخصصان راهی حل نیست. اگر چنین تصمیم گرفته شود، بله نرخ‌ها ممکن است که پایین روند، اما این مشکلات دیگری را به میان می‌آورد. به دلیل تغییر یافتن نرخ بازار و بهره گرو، اکثر بانک و قرضداران زیر فشار سخت می‌مانند. گذشته از این چنین طرح طلبات به مساحت هر متر مربع را کم می‌کند و در مجموع ساحت ساختمان به بحران دچار می‌شود. ولی به گفته این کارشناس خانه در قزاقستان به این نزدیکی‌ها ارزان نخواهد شد. و خبر کوتاه. سلام امام نظرов پسر امام نظرов از رهبران به اصطلاح غیر رسمی ولایت مختار کوهستان بدخشان به 16 سال زندان محکوم شده است. یکی از پیوندانش گفت امام نظرов در دادگاه خود را بیگناه دانسته، اما به نزدیکانش گفته است شکایت نکنید، بیفایده است. مقامات درباره اتهام و حکم سلام امام نظرов شرح نمیدهند. پایان اخبار آزادی. خبر و عکس و ویدیوهای بیشتر را هر لحظه می توانید در سامانه آزادی و صفحه های رادیو آزادی در اینستاگرام، فیسبوک، تلگرام و توییتر پیدا کنید. خوب و خوش و کامگار. خدا نگهدار.